السلام عليكم متابعينا، اهلا بيكم في حلقه جديده من منوعاتنا. كل سنه وحضراتكم طيبين بمناسبه انتهاء العام الدراسي 2024. طبعا حبت مدرستنا ان هي تعمل حفله لانتهاء العام الدراسي، وطبعا بناتي ربنا يخليهم لسريقي وبي حبوا ان هم يشتركوا في عرض لحفله انتهاء العام الدراسي، وعملنا عرض لرقصه هنديه. عايزه اقول لكم ان احنا قعدنا شهرين في التدريب. ليه بقى؟ علشان طبعا انتوا عارفين الحركات الهنديه بتبقى محتاجه وقت طويل، بس طبعا احنا تعبنا جدا وبنات تعبت. فانتوا شايفيني طبعا انا ماشيه هنا الصبح. عايزه اقول لكم العرض بتاعنا بدا الساعه 3، ولكن انا رحت هنا الساعه 10 لان دخلت هنا كوليه امر عشان كارما كان عندها عرض فكان معايا التذكره. فهوريكم بقى عرض بناتي سريقي وبي قبل ساعه التدريب قبل الحفله وساعه الحفله. خليكم معايا لاخر فيديو. زي ما انتوا شايفين هنا كنا مستنيين دورنا، كنا رقمنا رقم من 13 رقم لان كان في طبعا عروض قبلينا، فالبنات هنا كانت متحمسه وحبينا ان احنا نصور كام صوره للذكرى. حبيت بقى اوريكم شكل المسرح ان البنات هتقدم فيه العرض. كان فاضي لان كان الكورال هو اللي هيبدا الاول، واحنا كان رقمنا رقم 13 وكان جه بقى دورنا. عايزه اقول لكم يلا يلا انتوا عليكم الدور، وكنا متوترين جدا برغم ان بقالنا شهرين بنتدرب، بس البنات اتوترت بقى هديهم يعني. وانا هسيبكم بقى تشوفوا البنات الجميله الرقيقه، بصوا كيوت تحسوا ان هم اميرات. اشوفكم بقى على خير وهسيبكم بقى مع عرض البنات. पहली बार जब हम मिले, हाथों में हाथ जब हम चले, हो गया ये दिल दीवाना। होता है प्यार क्या हमने जाना। तेरी सूरत ना हो जिसमें वो शीशा तोड़ देंगे हम। तेरी सूरत ना हो जिसमें वो शीशा तोड़ देंगे हम। अगर तुम मिल जाओ ज़माना छोड़ देंगे हम। तुम्हें पाकर ज़माने भर से रिश्ता तोड़ देंगे हम। अगर तुम मिल जाओ ज़माना छोड़ देंगे हम। कहता है पल पल तुमसे हो के दिल ये दीवाना। कहता है पल पल तुमसे हो के दिल ये दीवाना। एक पल भी जाने जाना मुझसे दूर नहीं जाना। प्यार किया तो निभाना, प्यार किया तो निभाना। बिन तेरे कोई आस भी ना रही, इतना तरसे के प्यास भी ना रही। बिन तेरे कोई आस भी ना रही, इतना तरसे के प्यास भी ना रही। लड़खड़ाए कदम चले आए